الهدف الأول كسيلة بوعالية ببصمة جزائرية في 22 دقيقة لعب. الكرة من ود وهران يوسف البلالي. هذه الإعادة جينا توا من الفرحة من لاعبي الترجي، وبطبيعة هدف contre-attaque، هجمة معاكسة لفريق الترجي، استغلها كما يلزم يوسف البلالي، ما كانش اناني، حط الكره راس راس. هذه الاعاده، شوف الخطا تاع لاعب نجم التلاوي، ثم افتكاك الكره من بيلو، يوسف البلالي راس راس تعدى ثم حط الكره passe على طبق من ذهب، assist، وكسيله بسهولة بواقعية وفاعليه وضع كره في الشباك ببصمه جزائريه. يوسف البلالي في ال assist وفي ال finish كسيله رقم 7، 24 سنه، ولد JSK. وهذه الشماريخ وطبعا احتفال الجماهير الترجيه بالهدف الاول في 23 دقيقة لعب. شوف العمل نتاع يوسف البليلي، حط الكره على طبق من ذهب، يعني ال finish كان سهل بالنسبة لكسيله. تغير نتيجة 1-0 للترجي. اكيد.